بسم الله الرحمن الرحيم إخوان الكرام السلام عليكم. في هذا الفيديو غنطرقوا الجزء ديال الكيمياء الاستدراكية 2016. Bien évidemment, vous avez déjà travaillé de la partie chiffre. Il suffit تحطوا les réponses ديالكم قدامكم وتقارنوا معايا هكذا تكون الأمور سلسة وبسيطة ونتعلموا كذا يكون مثال كيفاش نستخرجوا لي زانفورماسيون من لي نونس. نبداو على بركة الله. La partie 1, l'électrolyse du chlorure de magnésium. On réalise l'électrolyse pendant 10 heures de chlorure de magnésium à température par un générateur fournissant un courant constant d'intensité I. Au cours de cette électrolyse, le métal magnésium se dépose sur l'une des électrodes et sur l'autre se dégage le gaz dichlore. Alors parmi les données les couples mis en jeu, la constante de Faraday, le volume molaire du gaz, la masse molaire. Donnez le nom de l'électrode sur laquelle se dépose le magnésium. Alors نشوفوا l'expérience اسيدي باش نعرفوا اشنو كيوقع. عندنا هنا une solution ديال chlorure de magnésium. Mouvement ديال هاد لي زيون كيدير aléatoire قبل ما نسد l'interrupteur. Lorsqu'on ferme l'interrupteur, ياك le courant circule. شكون اللي كيعطيني courant؟ générateur. هنا اختاريت انا سيدي هنا بلوس ولا موان، قلبهم دير اللي بغيتي. Alors le courant va circuler في هاد le sens ou les électrons vont circuler في هاد le sens. يعني الموفمون ديال هاد لي زيون حتى هو غادي ديبلاصا، كل واحد فيهم فين غيمشي. لي كاتيون اللي هما ام جي دي بلس عطيناهم هاد الكولور، لي زانيون سي ال مو عطينا هاد الكولور. بويسكو لي زيليكترون غاديين في هاد لو سونس، لي زانيون كلهم فون ميغري في هاد لو سونس. بويسكو لو كورون غادي في هاد لو سونس وعنده شارج بوزيتيف، سيتادير لي كاتيون كلهم فون ميغري في هاد لو سونس. يعني او نيفو ديال هاد ليليكترود، هاد لي كاتيون اللي جايين هنايا اش يطرا لهم؟ اون رياكسيون دو ريدكسيون. Ils vont gagner les électrons. Mg2+ va gagner 2 électrons pour former Mg solide. يعني au niveau de l'électrode un dépôt de magnésium. Bien. هذا شنو réaction de réduction اللي باش بالكاتون. هنا au niveau ديال هذا شنو يوقع؟ On va libérer les électrons, c'est-à-dire هاد Cl- طرا لي شنو une réaction d'oxydation. غادي يفورمي لي شنو Cl2. Cl2 كي داير الاخوان؟ سي ان اليمون غازو، غادي يطلع هنا، غادي يديجاجا في هذا لو سونس هذا، غادي يديجاجا في هذه البلاصه. رياكسيون دوكسيداسيون اللي باش اللي هي بالانود. الوغ الا بغيت اناليزي هنا لا كاتود اللي او بول نيجاتيف دو جينيراتور ولا نود اللي او بول بوزيتيف دو جينيراتور. كاتود اللي او بول نيجاتيف دو جينيراتور، انود اللي او بول بوزيتيف دو جينيراتور. صافي تفهمنا؟ بيان. هذه بالنسبه للالكتروليز. نمشيو دابا نجاوبوا على الاسئله. Je gagne comme question. Donnez le nom de l'électrode sur laquelle se dépose le magnésium. On a un dépôt. C'est une réaction de réduction. Fin trace l'Ikhwan. Trace au niveau de l'électrode qui est liée à la cathode. Ça veut dire maintenant? Yalla. Alors la réponse d'Yalna, le nom de l'électrode est la cathode dans laquelle elle s'est produit une réaction de réduction. Il y a justification. Écrire la demi-équation de la réaction ayant lieu à chaque électrode ainsi que la réaction bilan. Alors, à la cathode s'effectue une réduction cathodique. Mg2+, gagne 2 électrons pour former Mg solide, 2 flèches là. À l'anode s'effectue une oxydation anodique. Cl- elle va subir une réaction d'oxydation, elle va céder 2 électrons pour former Cl2 gazeux. Réaction bilan, quand je trouve les électrons, je vais 2, de même électron. C'est-à-dire, je vais simplifier les deux. Ada plus Ada, réactif plus réactif, ou produit plus produit. Finalement, j'obtiens de la réaction globale. La question suivante, déterminer la masse petit m du magnésium déposé pendant la durée delta t. Alors, je cherche la masse du magnésium. D'après la demi-équation de réduction, Mg2+, plus 2 électrons donne Mg. Alors, la proportionnalité, la quantité de matière des électrons sur le coefficient dialolique 2 égale la quantité de matière des Mg solide sur le coefficient dialolique 1. Je cherche là. C'est bon? Yallah. Alors, je sais très bien Q égale à la quantité des électrons fois F, en même temps égale à l'intensité de courant fois delta T. Je peux déduire هذه. الديفيرنس ديال الاخوان غنمشي نغومبلاسيها في هذه البلاصه هذه. فهمنا؟ وهذه باش نغومبلاسيها هي M sur la masse molaire. C'est bon. Finalement, je cherche la masse
اطلع هذه هنايا غتعطينا هاد l'expression هنايا. l'application numérique l'intensité du courant 6 دلتا تي شحال 10 heures غنحولها السكوند غنضربها في 3600. la constante de Faraday la masse molaire ديالها هي 24.3 finalement جبتيها شنو هو 27.2. La question suivante, 4. Calculer le volume de dichlore dégagé dans les conditions de l'expérience. غادي نمشي نخدم باش demi-équation ديال oxydation de Cl- Cl2 2 électrons. أنا je cherche le gaz يعني هذا نخدم بلا proportionnalité. La quantité de matière ديال Cl2 sur 1 égale à la quantité de matière ديال E- sur 2. هذا gaz يعني ندير volume sur le volume molaire. هذه ديجا حسبناها I fois delta T sur 2R ياك. Alors je cherche هذه غتطلع الفوق هنا تعطينا هاد l'expression. L'application numérique, bien évidemment, je trouve شحال 76,8 litres. احنا سالينا la partie 1. Étude des réactions de l'éthanoate d'éthyle. Étude de la réaction de l'éthanoate d'éthyle avec l'eau. يعني عندي ester plus l'eau. Automatiquement كيعطيني l'acide plus l'alcool. On mélange dans un ballon une mole d'éthanoate d'éthyle pur avec une mole d'eau distillée. وعندي هنا واحد الميلانج ايكويمولار. اوتوماتيكمون شحال غيعطي هذا هادو بجوج كوم رياكتيف غادي يعطيو لي برودوي دو تيير ان تيير وغيبقاو فيهم هما دو تيير. On ajoute quelques gouttes de l'acide sulfurique, c'est un catalyseur. On chauffe à reflux le mélange réactionnel. هنا chauffage يعني pour accélérer la réaction. En même temps بالنسبة للكاتاليزور. Pendant un certain temps, une réaction chimique se produit. À l'équilibre, il reste, هي اللي قلت لكم 2 tiers مناش من une mole هي شحال هي 0.67 d'éthanoate d'éthyle. Quel est le rôle de l'acide sulfurique? Le rôle de l'acide sulfurique ajouté est d'augmenter la vitesse de la réaction. غنقدروا نسميوه catalyseur. C'est bon. نزيدوا عليه هنا catalyseur si vous voulez. Citez deux caractéristiques de cette réaction. Lente et limitée. Écrire l'équation de la réaction chimique étudiée en utilisant les formes semi-développées. Alors, l'éthanoate d'éthyle plus H2O. كيفاش كطرى la réaction? C'est simple. غتهرس ليا la liaison هنا. هذه اللي بالحمر غتزيد على H pour former l'acide carboxylique. وهذا اللي بالازرق غتزيد عليه OH في هذه البلاصه فين تهرست liaison pour former l'alcool. وحنا درنا la réaction ديالنا simple. Bien sûr هنا خصك دير ليا دو فلاش صحيت على c'est une réaction qui دايره c'est une réaction limitée. Par la suite, je termine maintenant. Calculer la constante d'équilibre associée à l'équation de la réaction. Pour déterminer la constante d'équilibre, on dirait la constante d'équilibre égale à quoi? Il y a les produits sur les réactifs. Là, c'est une réaction d'hydrolyse. Yani l'alcool fois la concentration de l'alcool fois la concentration de l'acide sur la concentration de l'ester fois la concentration de l'eau. D'après tableau d'avancement, la réaction, ce sont des produits. Il y a x équilibre sur V ou x équilibre sur V tous les au carré. عندي ميلانج ايكويمولار ديال لي رياكتيف يعني هنا ان 0 موان اكس اكيليبر سور في وهنا ان 0 موان اكس اكيليبر سور في غتولي او كاري. جو في سامبليفي باش بالفوليوم غتبقى لنا هاد ليكسبرسيون اكس اكيليبر او كاري سور ان 0 موان اكس اكيليبر لو تو كاري. جو في شيرشي اكس اكيليبر منين نجيبها من هاد لي دوني اللي قالنا لا كونتيتي ديال ليستر ريستونت هي هادي. Alors, la quantité de matière de l'ester restante est égale à NR, il y a 0,67 mol. Alors, d'après le tableau d'avancement, la quantité restante de l'ester, il y a 1,0 moins X équilibre. D à dire, à tous les plus, ou J à dire, à tous les moins. Alors, 1,0, il y a 1 moins 0,67, il y a 0,33. وهذا شنو كيمثل ليا 1 tiers من 1 mol. خذ واحد قسمها على 3 تعطيك هذه. Il y a 1 tiers formé ديالاش ديال les produits. Donc, la constante d'équilibre est remplacée à 0,33 sur 1,0 moins 0,33 تعطينا 0,24. Normalement, دائما كتلقى 0,24 ولا 0 غالبا 0,25 إلا كان عندي ميلانج ايكومولار ديالاش ديال ليدروليز العكس ديال لاستيريفيكاسيون. هذه انفورماسيون زيدها في بالك الله يرضي عليك. Passons maintenant à la partie 2. Étude de la réaction de l'éthanoate d'éthyle avec l'hydroxyde de sodium. On introduit à l'instant T la quantité de matière 1,0 de l'éthanoate d'éthyle dans un bécher contenant la même quantité de matière 1,0
d'hydroxyde de sodium de concentration C0. شوفوا معايا مزيان هنا. Concentration mol par mètre cube de volume V0. On considère que le mélange réactionnel obtenu est 10 à la puissance moins 4 mètres cubes. L'équation de la réaction associée هي هذه. عندي هنا شنو هو l'éthanol d'éthyle اللي هو الأستر plus hydroxyde ion d'hydroxyde كيعطينا هاد deux éléments. هنا شنو نقدروا نسميوها l'hydrolyse basique. هي deuxième leçon ديال chimie organique. Écrire la formule semi-développée de l'espèce chimique amoi. Alors amoi هي شنو هو ion d'éthanoate. Alors CH3CO ديال هذا. C'est bon. يلا. Dresser le tableau d'avancement. Le tableau d'avancement, bien évidemment, l'ester plus HO- كيعطينا شنو هو هذاك الاليمون اللي شاط لي هنا فوا الكول. غتقول لي منين جبتي هادو؟ سي فاسيل. اجي ولدي هنا عندي اجي لهاد الرياكسيون هادي. الوغ هنا غتحيد منه هاد الاستر. اش غتحيد منه؟ غتحيد منه هاد لابارتي هادي تصط. هذا كامل هو هذيك اموا، وهذا زيد عليه او اش غيولي شنو هو الكول. هو هذا. شحال من كربون عندي هنا؟ جوج. شحال من هيدروجين عندي هنا؟ 6 او. وهنا حيد لي غير اش، حسب لي شحال من كربون شحال من اكسجين. صافي هما اللي حطيتهم هنا وليداتي. بيان. الوغ بيان ايفيدامون هنا عندي انيسيال انترميديير فينال، حيت عندي رياكسيون توتال ندير اون سول فلاش هما عطاوها لينا هنا 1 0 1 0 عندي ميلونج ايكويمولار هنا 0 0. بيان ايفيدامون الانترميديير 1 0 موان اكس وهنا 1 0 موان اكس هنا اكس اكس. Finalement, on dit 1, 0 moins x final, 1, 0 moins x final, x final, x final. 2, 3. On suit l'évolution de la réaction en mesurant la conductivité du mélange réactionnel à des instants différents. Alors, à chaque instant t, l'avancement x peut être calculé par l'expression. On a l'expression. Déjà, on a l'exercice. On a la conductivité en fonction du temps, la conductivité des minutes. Alors, x en mol ou sigma en siemens par mètre. Calculer sigma 1 demi la conductivité des mélanges réactionnels tels que x et x max sur 2. غنطلق انا من هذه الاكسبرسيون اللي عطاوني هنا ياك ما نحرق لك حتى مرحله ولدي. هذه جيبها هنا غتولي بوزيتيف و اكس رجع في بلاصه هذه غتولي موان. ها هي نزل هاد لا فالور هنا غتولي سيغما هي هاد لا فالور موان اكس سور هاد لا فالور. ا لانستون تي ان دومي شكون اللي عندي فاريابل سيغما و اكس. الا عطيت لهادي ان دومي نعطي لهادي ان دومي. صافي مزيان. يلا شنو هي ا لانستون تي ان دومي؟ اكس ان دومي اكس ماكس سور 2. اكس ماكس منين نجيبوها؟ puisque le mélange équimolaire est 1 0 sur 2. Je n'ai 1 0, c'est 0 fois V0 sur 2. Il y a 5 10 à plus moins 4. غنمشي نعطي لهادي 1 دومي هادي 1 دومي. ها هي شنو هي اكس 1 دومي؟ هي هاد لا فالور غادي نحسبها تعطينا 0 17 سيماس متر موان 1. الا رديتو البال هنا ما عنديش سيماس متر موان 1 عندي ميلي سيماس. دير غير هاديك نجي في كالكولاتريس تعطيك كالكول سيونتيفيك. هي شحال؟ 170 10 أس ناقص 3 سيماس. وهذا 10 أس ناقص 3 سيماس بالنسبه لي شنو هي الميلي سيماس. هي 170 ميلي سيماس. الوغ الا رديتو البال راه هما لي شيفر اللي محطوطين لكم هنا اون ميلي سيماس 100 150 120. الوغ باغ لا سويت اش طالبين منا؟ لو طون دو دومي رياكسيون. لو طون دو دومي رياكسيون غنمشي لهاد 170 وليداتي هادي غنمشي نقلب عليها حيت هي سيغما دومي نقلب عليها هنا وغندير لانترسيكسيون مع لا كورب ونزيد. صافي. الوغ هنا لا كورب تقول لي ما واضحاش مزيان. انا نمشي نزومي عليها. رد معايا البال مزيان. ها هي زوميت عليها. اول شيء خصني نتعلم كيفاش نقرا لي شيل. شحال عندك هنا ولدي؟ 50. شحال فيها من تدريجه صغيره؟ 10. 50 قسم على 10 هي 5. يعني كل ديفيزيون صغيره 5. هنا عندك 150 انا بغيت 170 يعني فوق 150 غتكون هنا غطلع باربعه هنا 155 160 165 170 هي هذه اللي بالخضر. هذه هي 170. غدير لانترسيكسيون وغتجي برافو. هذه اللي بالخضر مرسومه بالخضر مزيان. صافي. الوغ هنا نقرا لي شيل. هنا عندي 15 يعني هنا شحال؟ 5. 5 قسم على 5 هي 0.5 يعني شاك ديفيزيون صغيره 0.5. انت نزلت هنا عندك 15 يعني هنا عندك 4 لي ديفيزيون صغار ضربها في 0.5 كتعطيك جوج زيد على 15 هي شحال؟ هي 17. الوغ طون دو دومي رياكسيون هي شحال؟ هي 17 مينوت. مزيان. بيان. غنمشي دابا ديتيرميني لا فيتاس فولوميك ا لانستون تي 0 وما عطينا رسمينا لا طونجونت. il suffit غير نحسب لا فيتاس فولوميك. شنو لا فيتاس فولوميك؟ هي 1 سور الفوليوم اللي هو الفوليوم توتال اللي عطاو لي هنا دي ديك سور دي تي. الوغ غنمشي لهادي هاد ليكسبرسيون هادي غندير لها لا ديريفي.
هادي يا ولدي دير اكس ديريفي هادي يلا ديريفي ديال سيغما هادي كونستونط غتمشي للزيرو فينالمون اش غتبقى ليا غتبقى ليا موان 6.3 دي سابسمون 3 ديال سيغما سور دي تي غتشد هادي يا ولدي هاد دي اكس سور دي تي اللي هي هاد ليكسبرسيون اللي عندي هنا غتغومبلاسيها غير في البلاصه هادي غتعطينا هادي صافا يلا الوغ موان 6.3 دي سابسمون 3 فوا 1 تعطيك هادي سور الفوليوم هي هادي شناهي دي سيغما سور دي تي سي اون فارياسيون ياك دابخي لا كور هي سيغما 2 موان سيغما 1 تي 2 موان تي 1 الوغ غنمشيو نتيريو لي فالور من هاد لا طونجونت كيفاش غنديرو اجيو معايا نزوميو اول حاجه بعدا هاد الفوليوم غناخد 10 أس ناقص 4 كما عطاوني هنا بالمتر كيوب ياك يلا علاش حيت عندي سيغما الوغ غنمشي هنايا باردون الوغ حيت هنا طلبوا لنا اون متر كيوب غنخليوها بالمتر كيوب الوغ نمشي هنا نتيري لي زانفورماسيون من هاد لا دروات ركز معايا عافاك غناخد الفينال شنو هو عندي هي 100 خديت هاد البوان 100 شحال لو طون ديالها هادي هي لو طون ديالها ركزوا معايا مزيان شحال من ديفيزيون شحال قلنا من ديفيزيون صغيره هنا 0.5 كل ديفيزيون صغيره 0.5 1 2 3 4 5 6 6 ضربها ب 0.5 هي 3 3 زيد على 15 هي 18 مزيان دوزيام بوان ناخد هادي 250 لو طون ديالها 0 يلا رجع معاها هاي 118 250 0 دي سالبسيون 3 علاش حيت هنا عندي بالميليسيمات ومن بعد فينالمون نحسب هي 0.525 مول بار متر كوب بار مينوت صافي اخوان نتمنى من الله انكم توفقتوا معنا واستفدتوا معنا الله يوفقكم راجعوا هادشي مزيان راه الامور سهله شاركوا معنا باش يوصلكم اي جديد والله يوفقكم